ባህልን ክብታትን ሕብረተሰብ ናብ ወለዶታት ዝሰጋገር መንእሰያት ብግቡእ ተኸስኪሶም ብቑዓት ተረከብቲ ሕድሪ ብዝኾነ ጥራይ ከም ዝኾነ ኣመሓዳሪ ዞባ ዓንሰባ አቶ ዓሊ ማሕሙድ ብ3 መጋቢት ንሰራሕተኛታት መንእሰያት ከተማ ከረን ኣብ ዘካየዶ ሰሚናር ገሊፆም መንእሰያት ኣብ ኩሉ ጉዳያት ልዑል አበርክቶ ክህልዎም ምእንቲ ሓያልን ውህድን ጻዕሪ ናይ ኩለን ትካላት ከም ዝሓትት ዝጠቐሰ አቶ ዓሊ ብህዝብን መንግስትን ኤርትራ ዝሰላሰል ዘሎ ሃገራዊ ወፍሪ መጻ መንእሰያት ዘውሕስ ስለዝኾነ ብትምህርትን ሞያን በሲሎም ኣብ ልምዓትን ዳግመ ህንጸት ሃገርን እጃሞም ከበርክቱ ተላቢዮም ጸሓፊት ግደፍ ኣብ ዞባ ዓንሰባ ወይዘሮ ኣመተ ንጉሰ ብወገና ፖለቲካዊ ንቕሓት መንእሰያት ንምብራኽ ብዝለዓለ ክስራሕ ከም ዝግባእ ብምሕባር መንእሰያት ንዝረኽብዎ ዘለዉ ዕድላት ብግቡእ ክጥቀምሉ ኣዘኻኺራ ተሳተፍቲ ድማ ውዳቤ መንእሰያት ንምሕያል ብዝለዓለ ክስራሕ ብምልባው ድልውነቶም ኣረጋጊጾም مسرح ممهرن مستمهرن بقبو كسلاسلن شتو كوكن محيال سلساو زمدنا ولدي ممهران تمهرن وسان مخارو اي ماتن معرئون هلاو وقتاوي جمجام نسترأيو دخامات باقان مللاين نمقرامن حقازيوم ابزوا ماكل زي تخايده جمجام منستر تمرتي نزع لميو برهان عند مسكال نزدالو تقبصاب ليديا تخل مريم كتقربويا أبزوبا مأكل قسقاس أقلقلوت سمرتن مسرح ممهرن مستمهرن نمعوات زلو تساطافنة حبرتسبن زقمقم ركب بربعة مقابيت تخايدوم أبتا أخيبا أم مسرح ممهرن مستمهرن زقات محترتاتن بدوهتاتن مفتاح ستوصلو سقمتتات كمون تراسلو ساوزمدنا ولدي ممهرانن تمهرون أم محياش وطئتن زملكت قمقام كأربن كلو نيمت أمر بعد ما تحبيروم تساتفتي تقداسنا دق أنستيو أب مادة تمرتي كبن مبال زكاير زلو تعري صبو وطئتي ركبا كم زلو بمحبار أغمر رئيس ممهران سوبرفايزراتن ممعبال كايدو أبزقبوهم تعرتات زتيوم متن مقرات تمهارو كما عدة تمرتي لو ما عملت حشم من بارز تقصصهم تساتفتي أم جمار تمرتي بممهران زر أمدن وقاين مبقارن كإرم تحت أرض أنزارق أبات التمرتي دما كتسقانات تلعبيهم حلافيج أنفر مينستر تمرتي زبوا ماكل ممهر بلاي حاب تقابر زترايو دخمتات نمفواس بعتب كسرح المخانو تقيسو قداي تمهارون ممهران ترايزي قدف إنه كل متح ببارز حتى كم زخانة أسمير اللوم أم مينستر تمرتي حلافي كاريكلم ممر أبراهام رؤسون بوجنو بلجأتاتن دخمتاتن بعقو مجمجم نمحياشو أبز وسر سجمتي حجاز مخانو بمجلات بممهران زر أمدنو جاي بعجا كفواس تأنا تمهارون موحس أبي أبات تمرتي زوها بزلو عجل جلوتات أنا سني عيني إذن كان عندما كدفعلو أتحساسيبهم أبزبا مأكل أب 314 أبيات تمرتي زمهارو لعلم 253 شحت مهارو علو ኣብ ንዞባ ፍዓበት ኣብ 2016 ዳግመ ምዕዳል መሬት ሕርሻ ክካየድ ምዃኑ ኣመሓዳሪት ንዞባ አቶ ኣሕመድ መሐመድ ኑር ረጀብ ምስ ህዝቢ ኣብ ዝገበሮ ርክብ ገሊጹ ኣብቲ ብቐንዱ ኣብ መደባት 2016 ዘተኮረ ርክብ አቶ ኣሕመድ ኣብ ዳስ ክመሃራ ዝፀንሓ ኣብያተ ትምህርቲ ብግቡእ ክህነፃ ፃዕሪ ክግበር ምዃኑ ብምሕባር ዘይተዛዘማ ራህያታት ክማልኣ ኣብ ሕርሻ ክርአ ዝፀንሐ ምስሓብ ብዓበይቲ ዓዲ ፍታሕ ክግበረሉ ከምኡውን ንኽራማት ሕርሻ ምድለዋት ክጅመር ኣተሓሳሲቦም بزي كازي نتفتات بهالن سبورتن بدنفاع كمون صنبل مبل 27 بدمساس نادو اذن براو يبيلونات النتن بخبز بلد دمقت نمبعل بسفي حزباوي تصادفو مدلوات يكبر كم زلو ابريهم تساتفتي بوغنم صقم ماي فتح كركبلو حزبي اب مفتاحتي غداي ابركتو كعزز تعريف مغعازيا مقصار كغبرلو كمون رسوتن كتما فعبت كمالان اغلغلوت تليفون اقالبو كغبرلون زبلور ايتوتاتن لبواتاتن اقريبهم بخال وغن چنفر سراحتنياتات منسيات تينو زوبا غباي اقانيعوم أبي عسرة من محدارات كبابن زوبا سنعفة نميتن كلتن شحتريت ترى وشتاون قدامون حماماتن بالعاتن نسا قلقلت كتابت تواحبهم باتي كاب عسران شوعاتن لكاتيت كسابة كلتن مقابيت استسلاسل مدب أستات سواء كلتن شح تلبقع أسرع شح كابتن 10 شح متعنيان كم تخطبه حلاف جنفر منستر حرشاتن الزبا أتو برق مسكن حبيرهم تعلم عدما تأنا تريد بمحاسس هو مهرتين مسسان كم زخنة أبريهم كموتيت نايتي بقد صالز كازلونا كتابة مدبات تريد كبابيت أن أنت وحيسو بتصبغ يسسنا خمس اللوز حبرات برغة وأن أنت تريد بكتابة زلهم نقحات نبر خممصو أبعوت نايت مدب لعل أبركتو يجبر كم زلو أرديوم وأن أنت تريد بوغنهم بنت أزرخ بوزلو أقلقت كتابة عنا تريدهم أمو حسن ربحاتهم أمدن فعن أبي أستواطو كم زلو بملكات كتسألنا تخرج عجز تلابيهم
መንስያት ሰራሕተኛታት ዞባ ማእከል ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ብቕዓቶምን ክእለቶምን ዘርእይሉን ኣብ ጽምብል ብራዊ የቤሉ ናጽነት ብዝለዓለ ዝዋስሉን መደባት ንትግባር ተበጊሶም ወከልቲ መንስያት ሰራሕተኛታትን ትካላት ሚኒስትርታትን ኣብ ዝተረኽብሉ ብ3 መጋቢት ዝተቐነዐ ኣኼባ ነቲ ጽምብል ንምምዕራግ ብ3 ኮሚቴታት እናተመርሐ ዝሰላሰል ስፖርታዊ ፍልጠት ጠቀስን ስነ ጥበባውን ውድድራት ዘጠቓለለ ዓበይቲ መደባት ኣብ ምጽፋፍ ከም ዝርከብ ተገሊጾም ብመንስያት ሰራሕተኛታት ተዳልዮም ዘለዉ መደባት ናጽነት ምስቶም በሃገር ደረጃ ኣብ ዞባ ማእከል ዝካየዱ ዘለዉ ሰፋሕቲ ንጥፈታት ተሳንዮም ዝኸዱ ምዃኖም ዝሓበረ ጨንፈር ውዳበ መንስያት ሰራሕተኛታት ዞባ ማእከል ኣብ መወዳእታ ኣብተን ተመሪፀን ዘለዋ ትካላትን ሚኒስትርታትን ናይ መዛዘሚ መደብ ክካየድ ምዃኑ ኣፍሊጦም ኣብ ኢንገል ንስ ዞባ ገላዓሎ ተምሃሮ ጎኒ ኣካደሚያዊ ትምህርቶም ዝምባልኦምን ተውህቦምን ንምኽስኳስን ባህልን ክብርታትን ሕብረተሰቦም ንምውራስን ንምዕቃብን ዝዓለመ ባህላውን ስፖርታውን ፌስቲቫል ተምሃሮ ተኻይዱ እቲ ፌስቲቫል ባህላዊ ምርኢት ውድድር ምሕምባስን ጥልቀትን ክትዕ ኢደ ጥበባዊ ስራሓት ቁሸት መናባብሮ ስራሓት ካይላ ኣጠቓቕማ ባህርያዊ ጸጋታትን ካልእን ዘጠቓለለ ነይሩ ኣማሕዳር ንስ ዞባ ገላዓሎ ኣቶ ኣሕመድ ዓሊ በኳልያ ብዘስምዑ ቃል ዓመታዊ ብውዕ መንፈስ ዝካየድ ፌስቲቫል ተምሃሮ ኣገዳስነቱ ካብ ዓመት ናብ ዓመት እናጎልሐ ይመጽእ ከም ዘሎ ብምጥቃስ ብዝለዓለ ክድፋእ ኣሎ ኣዘኻኺሮም ዳይሬክተር ቤት ትምህርቲ ሱ ዓሊ ግበይቶ መምህር ኣኸድር ሑመድ ኣርደይቶ በጎኑ ባህላውን ስፖርታውን ፌስቲቫል ተምሃሮ ኢንገል ከም ዕላምኡ ምሁዞን ጥበብን ተምሃሮ ኣብ ምልላይን ምምዕባልን ዓቢ ተራ ይጻወት ከም ዘሎ ሓቢሮም ምምሕዳር ከባቢ ኢንገል ብምግፋፍ ዓሳን ጉስነትን ዝነበሩ ኣስታት 500 ነበርቲ ኣለዋ